جس نے ہمیں مسلمان پیدا کیا اور ہمیں اشرف المخلوقات کے رتبے پر فائز کیا اور ہمیں توفیق دی کہ ہم اس کی تعریف، تحسین کا اعزاز پا سکیں۔ سب کتابوں سے بھلا قرآن ہے، سب کتابوں سے بھلا قرآن ہے، یہ ہمارا دین ہے، ایمان ہے۔ ہے تلاوت اس کی برکت کا سبب، ہے تلاوت اس کی برکت کا سبب، اس پہ جان و دل قربان ہے، اس پہ جان و دل قربان ہے۔ خدا نے ہمیں موقع دیا کہ ہم اپنی زندگی میں اس کے کلام سے اپنے تاریک دلوں کو منور کر سکیں۔ تلاوت کلام پاک کے لیے میں دعوت دیتا ہوں حافظ شرافت علی، جو آئیں اور ہمارے دلوں کو قرآن پاک سے منور فرمائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. جزاک اللہ۔ ہے نوں دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی۔ اساں محبت دی میم کڈھ کے تے ہے نوں دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی۔ اساں تاں پکھواں نوں پیار کیتا، اساں تاں جنگلاں نوں سینے لایا۔ اساں تاں دریا دا گھٹ چا بھریا، اساں تاں ریتاں تے سجدے کیتے۔ اساں نہ سݨیا، اساں نہ ٻولے، اساں کٹیجے، اساں مریجے۔ اساݙیاں ہݙیاں تاں سرما بݨ کے ٹھیک ہے، صحیح ہے۔ اسانوں کی پتہ کہ کون نیوٹن تے کیڑھے حرکت تے فائز ہوئے۔ سانوں پتہ ہے سدھا ٹرنا ہے تے نک کے ٹرنا ہے تے اپݨی۔ سانوں کی پتہ ہے ریڈ بلڈ سیل وغیرہ کی ہے۔ سانوں کی پتہ کہ ریڈ بلڈ سیل وغیرہ کی ہے۔ سانوں پتہ ہے جو خون رتا ہے تے اتنا رتا ہے جو تیرے ہتھاں تے مہندی رکھسی۔ واہ واہ۔ سانوں پتہ ہے جو فیصد دوزخ تیرے بدن تے، جو پچھاں ونڄ کے شور کیتا کرو۔ واہ واہ۔ بہن جی کو چلو۔ سانوں پتہ ہے جو صرف حکومت، سانوں پتہ ہے جہان کیوں ہے، سانوں پتہ ہے جو کائناتاں دا روک کیویں مکاوݨا ہے، سانوں پتہ ہے جو توں اداس ہوویں تاں تینوں کیویں ہساوݨا۔ واہ واہ۔ ایک اور نظم ہے، عشق مجازی کی طرف ہے کہ چلا ایک ایسی نظم کہوں جو اوہو، میرا بولو ہی صحیح، جلدی۔ لفظ کہوں، جو لفظ کہوں وہ ہو جائے۔ بس اشک کہوں تو اک آنسو تیرے گورے گال کو دھو جائے۔ واہ۔ میں آ لکھوں تو آ جائے، میں بیٹھ کہوں تو آ بیٹھے۔ اوہو۔ میرے سینے پر سر رکھے تو، میں نیند کہوں تو سو جائے۔ میں کاغذ پر تیرے ہونٹھ لکھوں، تیرے ہونٹھوں پر مسکان آئے۔ میں دل لکھوں تو دل تھامے، میں گم لکھوں وہ کھو جائے۔ تیرے ہاتھ بناؤں پینسل سے، ان ہاتھوں پر پھر ہاتھ رکھوں۔ تیرے ہاتھ بناؤں پینسل سے، ان ہاتھوں پر پھر ہاتھ رکھوں۔ کچھ الٹا سیدھا فرض کروں، کچھ سیدھا الٹا ہو جائے۔ اوئے ہوئے۔ میں عین لکھوں تو سوچے مجھے، میں سین لکھوں تیری نیند اڑے، میں قاف لکھوں تجھے کچھ کچھ ہو، میں عشق لکھوں تجھے ہو جائے۔ اوئے ہوئے۔ آخری غزل ہے جناب، توجہ فرمائیں۔ خزاں کی رت میں بہار لے جا بنا کے رکھنا کمال یہ ہے۔ خزاں کی رت میں بہار لے جا بنا کے رکھنا کمال یہ ہے۔ دلدار کی تعریف نا۔ ڳالھ پا۔ پا لیے۔ تھوڑی جی ہور پا، بندے اسی پنج ہاں۔ تیرا ناں کی ہے؟ جانی جٹ۔ لکھیا جانی جٹ۔ جانی کی تعریف نا۔ جی ماجو۔ یہ چھوٹی جی۔ بات بتا۔ جانی۔ اڳے جٹ لکھ۔ جٹ کتھاں لکھݨا؟ کھرلی تے کٹا بݨ۔ اے جٹ بݨ ڳئی۔ تیرا ناں کی ہے؟ جانی جٹ۔ کیڑھے کیس چ آیا ہے؟ اینے قتل کیتا ہے۔ قتل کیتا ہے؟ نہیں، نہیں، میں کوئی قتل نہیں کیتا۔ قتل دس، قتل کیتا ہے توں؟ او، میں کوئی قتل نہیں کیتا۔ او قتل دس، میں کہہ رہا۔ دس ہے قتل۔ اچھا، اچھا، میں دس۔ کل میں ڳیا فیصل آباد، جدوں گڈی چ ٻیٹھا نا۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ جدوں میں گڈی چ ٻیٹھا، میرے نال والی جیڑھی سیٹ دی سواری سی نا، اچھا جی۔ شکلوں بدمعاش لڳدا سی۔ اچھا۔ میں وی بدمعاش۔ اچھا۔ اوہنے میرے ول اکھاں گھوریاں تے میں وی گھوریاں۔ میرا بڑا خون کھولیا۔ میں چپ۔ اوہنے فیر اکھاں گھوریاں۔ پسٹل میرے کول سی۔ میں اوہنوں کجھ نہیں آکھیا۔ میں چپ کر کے سگریٹ لائی ہے، کش لا کے سو ڳیا۔ اچھا۔ او تینوں قتل پچھیا، سگریٹ سگریٹ پچھیا۔ فٹافٹ کپڑا پا لا۔ اے نہیں میں پاݨا۔ کیوں؟ اے نہیں میں پاݨا۔ اے کیوں نہیں پاݨا؟ ایہدے نال میرا ساہ ٹکیا جاندا۔ ایہدے وچ میرا لت وی نہیں پورا ہوندا۔ اے نہیں۔ میں نہیں پاݨا۔ کیوں نہیں پاݨا؟ ایہدے نال میرا ساہ ٹکیا جاندا۔ اے پھانسی لڳݨ والا ساہ نہیں ٹکیا جانا۔ ساہ ٹکیا جائے؟ ہاں جی۔ اے نہیں میں کھیڈݨا۔ کیوں نہیں کھیڈݨا پھانسی دا؟ اے ڳل سݨ۔ بول، توں اچی ساری کہہ دے، وہ آ۔ ہݨ جے ہک مشورہ بھراواں والا۔ جدوں توں پھانسی کھائیں گا نا، تیری ڳچی ہو جائے گی لمی۔ تے تینوں ہائی نیک بڑی سوہݨی لڳے گی۔ اچھا جی۔ پھانسی کھا۔ کدھر ہے؟ او نسدا نہیں اوئے جوان۔ او نس جاݨا توں نے۔ میں نہیں نسݨ لڳا۔ او میں نہیں نسݨ لڳا۔ او توں نس جاݨا ہے۔ میں جوان ہاں۔ او دوڑ جا۔ آن کر، آن کر، آن کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فرض کیتا، دو امب تے تن نیمبواں دا رس ہے، اے چنڳی چس ہے۔ سر وقار صاحب۔ سر وقار صاحب کہندے جی میں بڑا سکاں۔ سر وقار کہندے میں بڑا سکاں۔ خوراک ویکھو، ہک کپ چاہ تے ݙو رس ہے، اے چنڳی چس ہے۔ علی فرحان صاحب، علی فرحان صاحب کہندے میں بڑا سوہݨا۔ علی فرحان صاحب کہندے میں بڑا سوہݨا، جیڑھا ویکھے جاندا ہس ہے، اے چنڳی چس ہے۔ ساجد صاحب، ساجد صاحب کہندے میں بڑا موٹا۔ ساجد صاحب کہندے میں بڑا موٹا، روٹی کھاݨ ٻہہ ڄاوݨ تے کر ݙیوی بس، اے چنڳی چس ہے۔ کلیم صاحب، کلیم صاحب کہندے میں بڑا چنڳا۔ کلیم صاحب کہندے میں بڑا چنڳا، تائیں تاں ڳئے دل وچ وس، اے چنڳی چس ہے۔ شہزاد صاحب، شہزاد صاحب کہندے میں بڑا شغلی ہاں۔ شہزاد صاحب کہندے میں بڑا شغلی ہاں، لڳ ڄاݨ ݙو جگتاں تے کر ݙیندے بس، اے چنڳی چس ہے۔ سر آصف کیمسٹری والے، سر آصف کیمسٹری والے کہندے نے چار چیپٹر کر لو، پاس ہو جاؤ گے۔ آخر ݙیندے نمبر 10، اے چنڳی چس ہے۔ سر اشرف، سر اشرف کہندے، What I say, do it. What I say, do it. انہاں دی انگریزی اڳے انگریزاں دی وی بس، اے چنڳی چس ہے۔ سر آصف گوندل صاحب، سر آصف گوندل نوں کہیے اے ٹاپک ہی سمجھا دو۔ فٹافٹ جاندے نس، اے چنڳی چس۔ کون، کون، کون؟ وہی ہے۔ انضمام صاحب، انضمام صاحب کہندے میں بڑا چنڳا۔ انضمام صاحب کہندے میں بڑا چنڳا، پیپر چ ذرا جیہا ٻولو، پیپر لیندے کھس، اے چنڳی چس۔ ارسلان صاحب، ارسلان صاحب کہندے میرا پف وی نہیں نکلدا۔ ارسلان صاحب کہندے میرا پف وی نہیں نکلدا، کنگھی پھیر پھیر جاندی گھس، اے چنڳی چس۔ اوئے، مالٹے پٹݨ والا ہے۔ میں پچھ رہا ہے، کٹے چوری کرے۔ او یار، کم دی زبان دی ڳالھ ہے یار۔ اچھا، اچھا۔ اچھا، میں تہاݙا رجسٹر چاواں، حاضری لاؤں تہاݙی۔ نہ، نہ، بلکہ توں ٻہہ، ٻہہ، ٻہہ۔ مسائل بالکل لڳے، میں جو ٻیٹھا ہے، رجسٹر ݙیو یار۔ کر ڳئے سو۔ حاضری ݙیو اے۔ ول توں کسائی۔ آیا میڈم۔ والا۔ نتو نال۔ اندھا ہے۔ اچھا، ودھوا۔ جی، استاد جی۔ کم کیا ہے؟ استاد جی، زملے۔ کیا ہے؟ زملے۔ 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 چل، طے کرے، سݨ گھندے ہیں پہلے۔ ودھو سئیں کھڑا تھی۔ اوئے۔ توں ایویں کر، ہوا دا جملہ سݨا۔ کیڑھی شے دا؟ ہوا۔ ہوا دا۔ اے ہوا، اے ہوا، میکوں ماہی ملا ہے۔ مرضی ہے تہاݙی، پورا جملہ نہ سݨاؤ۔ یار، توں کوئی اڄ ٹیکنالوجی دا دور ہے، انج ڳلو ماڈرن دور ہے۔ اے ہوا دا جملہ ہے نہیں ہے۔ ہوا، ہوا، یہ ہوا کل کل بتا دے، جادو ہے۔ استاد میراثی ہیں۔ سارے میراثی بݨے ہوئے ہیں۔ توں کھڑا رہ۔ لکھو یار، توں کھڑا تھی۔ آؤ یار، آسرا ݙے۔ کیا ہے، مکا ودا ہے؟ پاݨی لڳ رہا ہے۔ توں ایہ کر، چند دا جملہ سݨا۔ چند دا؟ ہاں، ہاں۔ کل رات چندر بھاویں ستاریں دے نال ہا، ساݙا گزارا او سراݨے دے نال ہا۔ کیا تھا، صحیح ہے؟ تساں میرا اپݨا پچھوں دے بیٹھے، میں تہاکوں ٹیکنالوجی والے دور وچ رہوں۔ چند دا جملہ ہے جے، میں چند ستارے کی کرنے، مینوں عشق ہو۔ تینوں سو واری آکھی نہیں، استاد ہے، میراثی نہ بݨ۔ یار، تھوڑا گانا سݨائی پر۔ اور رونا، اگر سبق سو۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ توں کھڑا رہ، توں آ۔ کوڑا گڑکول۔ صحیح چہرے پر ٻہہ کے سݨا ڳیا۔ توں ایہ کر، کھوہ دا جملہ سݨا۔ کھوہ دا؟ میں ماہی دے کھوہ توں پاݨی دا، میں ماہی دے کھوہ توں پاݨی دا گھڑا جھول جھول کے۔ طریقہ تے۔ کوئی بے سر ہے یار، توں تے۔ صحیح، صحیح، صحیح۔ او یار، کوئی ایہ سونا لا۔ کیڑھا سا جی، سݨاؤ تساں۔ کھوہ تیݙے تے ڈھولا ساوے کچارے۔ میکوں پتہ ہے توں پہلے میراثی ہاویں۔ ہݨ استاد دی طریقے کیویں بݨ ڳئے؟ کتنا جملہ۔ چپ کر، میری اصلیت کو، میری اصلیت کو۔ چپ۔ میراثی بݨیا میں۔ چپ ہی نہ، سارے کو پتہ لڳ۔ چپ، چپ، چپ۔ اڳے پتہ کر ہی۔ چپ، آپ رات کو ڈھول بجایا کرو۔ چپ، چپ، چپ۔ توں کھڑا رہ۔ وسایا میاں۔ جی استاد جی۔ کھڑا تھی، بورڈ تے سݨا وزی۔ وسیسو دا تے بڑی وݙی ڳالھ کائنی۔ اچھا، توں میں کر پاݨی دا جملہ سݨا۔ بھائی پاݨی دا؟ ہاں۔ پاݨی وچ کہا تاں کنارے دے نال ہا، ساݙا گزارا او یار، تہاݙا جملہ کیا، ٻیا کیا ہے؟ چھولے the what ہے؟ یار، بے سرے گلوکار دا، کترینہ کپور دا آکھ نا، آج تو ہے پانی، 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 اور تو ہی ساری، ساری، ساری۔ توں 100 واری آکھے نہیں، میراثیاں دی عادت چھوڑ ݙے۔ استاد بݨ ڳئے، استاد۔ توں سیکنڈ تے چلا، میں تے۔ سیکنڈ چھوڑ کے توں، توں دماغ شارٹ کے دکھو۔ توں کھڑا رہ۔ شیرا توں کھڑا تھی۔ صحیح، کھڑا لازمی تھی، میں تھی، میں کہ جڑی ڳالھ آ۔ اوئے، نہیں کھڑا تھی۔ اچھا، تھیڑا بھائی، سادہ کیوں؟ جملے آندے؟ جملے نہیں آندے۔ اچھا، توں ایہ کر نا، سوال سݨا۔ کیڑھے سوال سݨاواں؟ جیڑھے کل تہاݙے ذمے لایا ہمی۔ کل کیڑھے لایا ہمی؟ اچھا، سݨ، سݨ۔ توں ݙس کہ پاکستان کئیں بݨایا؟ پاکستان؟ یار، پاکستان کشکاں بݨایا ہے، کیوں؟ صحیح کہاݨی بݨیا۔ یار، یہ جواب ہے۔ یہ کیا ہے؟ صحیح تو ہے جواب۔ اچھا، توں ایہ ݙسا کہ پاکستان دا جھنڈا پہلی دفعہ کتھاں لڳا ہے؟ پاکستان دا جھنڈا، پاکستان دا جھنڈا سب توں پہلے ڈنڈے تے لڳا ہے۔ چلو، آخری سوال ݙسا ݙے۔ پچھ۔ پاکستان دے کتنے صوبے؟ پاکستان دے کوئی 15، 16 صوبے ہن۔ نہیں، نام ہے، جلدی کر۔ رنگپور، فیض آباد، ڈھوری اڈا، سرمے دانی، چنگی، چھتے والا، چوک منڈا، رنگپور، سناوا، لومڑی، صوبے دے نام پچھے۔ بھئی اے کیا ہے، صوبے دی؟ اے بلوچاں والے شہر کائنی، ݙوجھے بلوچاں والے اڈے۔ اوئے شہر نیڑے نیڑے ہن، صوبے دی۔ اوئے توں رہ، بس رہ، تینوں سوال نہیں آندا۔ سوال ٹھیک ہے۔ تہاݙے سارے، اوئے تہاݙے سارے کوں سوال نہیں آندا۔ سارے جن نے۔ چپ کر۔ میں تے جن لڳدے۔ ݙاڑھی والا سارے تہاݙے پیپر ہی رہ ڳئے۔ ݙاڑھی والا۔ اے جوان یاد کر لے۔ ہائے، ݙاڑھی والا رہ ڳئے۔ راتی 1:30 بجے تک اساں سبق یاد کرݨے، سویرے ہمیں کن پکڑوا۔ کن پکڑے، کن پکڑے، چلو۔ کن پکڑو۔ اچھا، دیکھو، ملازم لڳے۔ کن پکڑو، ایویں کن پکڑو۔ 2 بجے تک سبق یاد کرݨے ہیں۔ میرا مسئلہ کوئی نہیں، کن پکڑو، تم ملازم ہے۔ اصل ہی پڑھ لے، میں کتاب ہوئے پہ ہیں۔ خدا نے زندگی دی ہے تو کس بات کا غم ہے؟ خدا نے زندگی دی ہے تو کس بات کا غم ہے؟ اور تالیاں وہ بجاؤ جن کے ہاتھوں میں دم ہے۔ زوردار تالیاں۔ اب آپ کے سامنے اپنے فن جناب صدر، معزز اساتذہ کرام اور میرے ہم مکتب بھائیوں اور ان کی بہنوں، السلام علیکم۔ آج میری تقریر کا موضوع ہے، تیرا کیا ہوگا کالیا۔ جناب صدر، کالا ہونے کا دکھ صرف میں ہی سمجھ سکتا ہوں۔ جناب صدر، کالا ہونے کے دو بڑے فائدے ہیں۔ پہلا، کالا دنیا کا وہ واحد رنگ ہے جو ہر رنگ پہ چڑھ جاتا ہے۔ اور دوسرا، اندھیرا ہونے کے بعد آپ صرف مجھے دیکھ سکتے ہیں، محسوس نہیں کر سکتے۔ تو بات شروع کرتا ہوں اپنی پیدائش کے دن سے۔ جناب صدر، میری آج کی تقریر اس دن کے نام جس دن میں پیدا ہوا۔ میری آج کی تقریر اس حسینہ کے نام جو کل بھی زندہ تھی اور آج بھی زندہ ہے۔ میری آج کی تقریر اسلام آباد کی ان خوبصورت لڑکیوں کے نام جو یہاں پائی ہی نہیں جاتی۔ تو بات شروع کرتا ہوں اپنی پیدائش کے دن سے، 30 اگست 2006۔ اماوس کی رات تھی، ہر طرف گھپ اندھیرا چھایا ہوا تھا۔ کالے کوٹ والے اگلے روز یوم سیاہ منانے کا ارادہ رکھتے تھے۔ بے نظیر ہسپتال میں سناٹا چھایا ہوا تھا اور مریض گھوڑے بیچ کر سو رہے تھے کہ اچانک زچہ بچہ خانے میں خاموشی نے دم توڑا۔ ایں، ایں، اور پورا ہسپتال استغفر اللہ، استغفر اللہ کی آوازوں سے گونج اٹھا۔ ہر طرف نفسا نفسی کا عالم تھا۔ نہ باپ کو بیٹے کی فکر تھی، نہ بہن کو بھائی کی۔ اور بچے ڈر کے مارے ماؤں کی گودوں سے لپٹ گئے۔ جناب والا، وہاں کوئی بم نہیں پھٹا تھا، وہاں کوئی خودکش حملہ آور نہیں آیا تھا، بلکہ میں پیدا ہوا تھا۔ جناب والا، یہ بات میرے والد صاحب کو بڑی ناگوار گزری اور وہ ہڑبڑاتے ہوئے آپریشن تھیٹر کی طرف گئے کہ اچانک ایک روم سے نرس استغفر اللہ، استغفر اللہ کرتی ہوئی باہر نکلی اور بولی، بھائی صاحب، او بھائی صاحب، بندہ کالا ہوتا ہے، بندہ شدید کالا ہوتا ہے، بندہ بہت کالا ہوتا ہے، مگر بھائی صاحب یہ کیا ہوتا ہے؟ صدر صاحب، صرف اتنا ہی نہیں بلکہ اگلے روز حکومت پاکستان نے یوم سیاہ منانے کی بجائے یوم کالا سیاہ منانے کا اعلان کر دیا۔ جناب والا، آپ تو جانتے ہی ہیں کہ ہم کالوں کے ساتھ بچپن سے ہی زیادتی ہوتی آ رہی ہے۔ پیمپرز کے اشتہار پر ہمیشہ گورا بچہ ہی کیوں آتا ہے؟ سیریلیک ہمیشہ گورے بچے ہی کیوں کھاتے ہیں؟ نیڈو ہمیشہ گورے بچے ہی کیوں پیتے ہیں؟ کیا ہم کالوں کو آرام دہ نیند کا کوئی حق نہیں؟ کیا ہمیں سیریلیک کھا کر الٹیاں آتی ہیں یا ہمیں نیڈو ہضم نہیں ہوتا؟ جناب والا، میں آپ کو اپنے کون کون سے دکھ بتاؤں؟ میں تو اسپرائٹ بھی نہیں پی سکتا، کیونکہ جب اسے ہاتھ لگاتا ہوں تو وہ بھی کوک بن جاتی ہے۔ بس آخر میں اتنا ہی کہوں گا، کیا ہوا اگر میرا دوست ہے، میں ہوں کالا، میں بھی کھاتا ہوں بسکٹ گالا، مجھے بھی اس قوم نے آغوش محبت میں پالا، بزرگ جس کے چلایا کرتے تھے MLC کا ڈالا۔ شکریہ۔ ماشاءاللہ، بہت خوب۔ راز صاحب اپݨے خیالات کا اظہار کر رہے تھے۔ ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتا ہے، ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتا ہے۔ حضرت، یہ بے وفائی ہے نا، اخلاق ہمارا اچھا نہیں ہے، نمازیں ہماری پوری نہیں ہیں، داڑھی ہم نے نہیں رکھی، جھوٹ ہم بول رہے ہیں۔ ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتے ہیں، اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتے؟ یہ تو ہو ہی نہیں سکتا کہ کوئی سوال کیا جائے اور اس کا جواب نہ آئے۔ سوال یہ کیا حکیم عبدالحئی نے کہ ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتے ہیں، اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتے؟ تو اس کا جواب کیا آیا ہے؟ یہ دل تو کیا چیز ہے، ہم رگوں میں اترے ہوتے۔ یہ دل تو کیا چیز ہے، ہم رگوں میں اترے ہوتے۔ تو نے چاہا ہی نہیں چاہنے والوں کی طرح، تو نے چاہا ہی نہیں چاہنے والوں کی طرح۔ اب میں دعوت دیتا ہوں اویس عرفان کو جو آئیں اور جوگی آکھے، لیکھے بدلو کتے لیکے بدلو پہلے۔ میں وی اپݨے ہتھ دیاں لکاں ٹھیکری نال مٹیندا ٻیٹھاں۔ ہجر کریندا بھلا تھیوے، اے سارے چیتے رہ ڳئے۔ پکچر کالے بھٹورے دے مرضی ہے دیکھنا۔ ہݨ میں اپݨی ہمت دا باقاعدہ آغاز کریناں۔ کہیں رکشے اچ ٻیٹھی ونڄݨ پچھوں سکوٹر بھڄا کے تھکی تاں ٻہہ کے سوچی جو تیݙا وفا دے نال رشتہ ہے۔ یار چپ ہو، کسی نے چپ ہو۔ کہیں رکشے اچ ٻیٹھی ونڄݨ پچھوں سکوٹر بھڄا کے تھکی تاں ٻہہ کے سوچی جو تیݙا وفا دے نال رشتہ ہے۔ کہیں ہیٹھاں دی چوری کردے پیو دھی دے بارے بدگمانی توں سوچ ہٹی، بٹور چھٹی تاں ٻہہ کے سوچی۔ کہیں ہیٹھاں دی چوری کردے پیو دھی دے بارے بدگمانی توں سوچ ہٹی، بٹور چھٹی تاں ٻہہ کے سوچی۔ بھائی جان، اسٹیج بیٹھ کے سنیں۔ مطلب یہ سمجھ نہیں آئی۔ وہ چپ کر، تم بھی سمجھ نہیں آئی۔ خاموش بیٹھ کے سݨو تو اردو دان لے ہو۔ یار، سمجھ نہیں آندی پئی، آہدا کیا ٻیٹھے۔ کہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دے لوک ݙیکھے جو شرم آ ڳئی، زمین کھا ڳئی تاں ٻہہ کے سوچی۔ کہیں شہوت شعور ڳئی یا کہیں اکڑے احساس بدلی یا ہوش بدلی تاں ٻہہ کے سوچی۔ توں نہیں سوچیندا جو تیݙے سینے تے لڳیا ہویا کپڑا کتنے طاہر دا، مردے مرداں دے رزق پندے ساہ سمجھ۔ تے میݙی تقدیر کیتے تسلی لکھی ہے جیڑھی بہشت دے وچ۔ میکوں تاں لڳے پئے توں او تسلی ودا ڳولے، توں میݙے سینے کیوں پھرے؟ توں نہیں سوچیندا جو تیݙیاں رڳاں اچ بھرے غلیظ مادے تے تیکوں اتنا دیوانہ کیتے۔ نماز وچ وی تیں حوا جئیں کوں چا نشانہ کیتے۔ توں نہیں سوچیندا جو تیݙیاں رڳاں اچ بھرے غلیظ مادے تے تیکوں اتنا دیوانہ کیتے۔ نماز وچ وی تیں حوا جئیں کوں چا نشانہ کیتے۔ کݙاہیں حوا توں گھن کے زہرا تئیں اپݨے سوہݨے سلوک ݙیکھیں تے میݙی مریم ملوک ݙیکھیں۔ کݙاہیں حوا توں گھن کے زہرا تئیں اپݨے سوہݨے سلوک ݙیکھیں تے میݙی مریم ملوک ݙیکھیں۔ کݙاہیں ہابیل بݨ کے بدنام کر گھنݨ توں رڄ ویندے آ۔ کݙاہیں پلے دے روپ وچ ساکوں ستاوݨ توں رڄ ویندے آ۔ کݙاہیں کعبے اچ حوراں ڳولݨ توں تھک ونڄے آ، کݙاہیں ساکوں پیراں دے تلے لتاڑݨ توں تھک ونڄے آ۔ تاں کھلو کے ݙیکھیں جے تیݙی زندگی دی پہلی پاؤ وچ میݙی انگشت لڳسی۔ کݙے ہوئے پیراں دے ہیٹھ تیݙی بہشت لڳسی، بہشت لڳسی۔ تے تیݙی کتنی گلی گزردی پلیت سوچاں دے پاروں۔ زندگی دے چار ݙینہہ بہشت پکڑ تے نال گزارا ہی نہیں چا کیتا۔ کوئی اینجھی مائل ہے تیݙی اکھیں دے وچ، ہائے ہائے خدا دا تیکوں ݙیکھݨ ہی گوارا ہی نہیں کیتا۔ شکریہ۔ ݙیکھݨ گوارا نہیں کیتا۔ یہ تھے اویس عرفان جو نہایت ہی عمدہ غزل پیش کر رہے تھے۔ اب میں دعوت دیتا ہوں حضرات کو۔ یاد آتی ہے کبھی شبانہ کی۔ عشق کے سمندر میں غوطہ لگایا، عشق کے سمندر میں غوطہ لگایا، پانی بہت ٹھنڈا تھا، میں باہر نکل آیا۔ یہ پڑھائی نہیں آسان، بس اتنا سمجھ لیجیے، یہ پڑھائی نہیں آسان، بس اتنا سمجھ لیجیے، ہری مرچ کی کلفی اور چوس کے کھانی ہے۔ وہ ہمیں بے شرم کہتے ہیں تو کہتے رہیں فراز، وہ ہمیں بے شرم کہتے ہیں تو کہتے رہیں فراز، امی کہتی ہیں جو کہتے ہیں وہی ہوتا ہے۔ آپ کی یاد میں ہم نے قلم اٹھائی، آپ کی یاد میں ہم نے قلم اٹھائی، لیا کاغذ اور تصویر آپ کی بنائی، لیا کاغذ اور تصویر آپ کی بنائی۔ سوچا تھا کہ اس کو سنبھال کے رکھیں گے، مگر وہ بچوں کو ڈرانے کے کام آئی۔ شکریہ۔